ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى خىتاي كومپارتىيىسىنى شەرقىي تۈركىستاندىكى مەكتەپلەردە ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەت ئوقۇغۇچىلىرىنىڭ ئانا تىلىدا سۆزلىشىشىنى چەكلىگەنلىكىنى ئەيىبلىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى 12-نويابىر تىۋىتتېر ھېسابىدا ھەمبەھىرلىگەن ئۇچۇردا، خىتاي كومپارتىيىسى ئاتالمىش شىنجاڭدىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارنىڭ دىنى، تىلى ۋە مەدەنىيىتىنى يوقاتماقتا. ئانا تىلدا سۆزلىشىدىغان ئوقۇغۇچىلار جازالىنىدۇ، دېيىلدى. ئۇندىن باشقا، باياناتتا خىتاينىڭ مەكتەپتە دىنىي كىيىم-كېچەكلەرنى كىيىشنى چەكلەيدىغانلىقى ھەمدە ئائىلىلەرنىڭ بالىلىرىنى يوقلىشىنىمۇ ئەڭ تۆۋەن چەككە چۈشۈرگەنلىكى تەكىتلەندى. مەكتەپلەردە خىتاي تىلىدىن باشقا تىلدا يېزىلغان ئەدەبىيات كىتابلىرىنىڭ ھەممىسىنىڭ چەكلەنگەنلىكى تىلغا ئېلىنغان باياناتتا، بۇ مەكتەپلەر پىكىر ئەركىنلىكى ئەمەس، بەلكى شى جىنپىڭنىڭ ئىدىيىسىنى تەشەببۇس قىلىدۇ، دېيىلدى. باياناتتا ياش ئەۋلادلارغا خىتاي كومپارتىيەسى ئىدىيەسى سىڭدۈرۈلىدۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ مىراسلىرى ۋە مەدەنىيىتىنى بىلمەي چوڭ بولىدۇ. خىتاي كومپارتىيىسى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىق مىللەتلەرنىڭ مەدەنىيەت ۋە دىنىي كىملىكىنى يوقىتىشنى توختىتىشى كېرەك. ياپونىيەدە پارتىيە ھالقىغان پارلامېنت ئەزالىرى بىرلەشمىسى ياپونىيەنى قانۇن چىقىرىپ، شەرقىي تۈركىستان ۋە خوڭكوڭدىكى زۇلۇملىرى سەۋەبلىك خىتاينى جازالاشنى تەلەپ قىلدى. بۇ ھەقتە ئېچىلغان ئىسپات ئاڭلاش يىغىنىدا ياپونىيە دېموكراتچىسى شورى ياماۋ، ھاكىمىيەت بېشىدىكى ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى ناكاتانى موتو، ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى خىروشى يامادا ۋە ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ ۋەكىلى ئاكىخىسا ناگاشىما خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندا قىلغان ئىنسان قېلىپىدىن چىققان ۋەھشىيلىكىگە چېتىشلىق خىتاي ئەمەلدارلىرىنى جازالاش ئۈچۈن ماگنىتسكىي قانۇنىنىڭ ياپون نۇسخىسىنى دەرھال ياپونىيە پارلامېنتىدا ئوتتۇرىغا قويۇشقا چاقىردى. ياپونىيە پارلامېنتىدىكى بۇ خىتايغا قارشى ئىتتىپاق ھاكىمىيەت بېشىدىكى ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزالىرى ۋە ئاۋام پالاتاسىنى ئۆز ئىچىگە ئالغان 30تىن ئارتۇق پارلامېنت ئەزاسىدىن تەركىب تاپقان. بۇ تەكلىپنىڭ ياپونىيە ھۆكۈمىتى تەرىپىدىن قوبۇل قىلىنغان ياكى قىلىنمىغانلىقى تېخى ئېنىق ئەمەس. لېكىن بۇ ھەرىكەت ياپونىيە پارلامېنت ئەزالىرىنىڭ خىتايغا تۇتقان قاتتىق پوزىتسىيەسىنىڭ ئىپادىسى دەپ قارالدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو تەيۋەننىڭ ئەزەلدىن تارتىپ خىتاينىڭ بىر قىسمى ئەمەسلىكىنى ئېيتتى. خىتاي بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى. ئۇنىڭ تەكىتلىشىچە، سابىق رېيگان ھۆكۈمىتى ئۆزىنىڭ تەيۋەن سىياسىتىنى بېكىتكەندىمۇ بۇ نۇقتىنى ئېتىراپ قىلغان بولۇپ، ئۆتكەن 35 يىل مابەينىدە ئامېرىكىنىڭ ھەر ئىككى پارتىيەدىن بولغان ھۆكۈمەتلىرى بۇ سىياسەتكە ئەمەل قىلىپ كەلگەنىكەن. مايك پومپېئو بۇ سۆزلەرنى 12-نويابىر كۈنى ئامېرىكىدىكى بىر رادىيو ئىستانسىسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا قىلغان. ئۇ، سۆزىنى توغرا قىلىش ھەر ۋاقىت مۇھىم، تەيۋەن خىتاينىڭ بىر قىسمى ئەمەس، دېگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن ئۇنىڭ سۆزلىرىگە نارازىلىق بىلدۈرۈپ، بىر خىتاي سىياسىتىنى تەكىتلىدى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ئاۋ جياڭئەن 13-چېسلا پومپېئوغا رەھمەت ئېيتىپ مۇنداق دېدى: بىز ئۇنىڭ تەيۋەننى قوللىغان ۋە تەيۋەن دېموكراتىيەسىنى مۇئەييەنلەشتۈرگەنلىكىگە رەھمەت ئېيتىمىز. جۇڭخۇا مىنگو تەيۋەن بىر ئىگىلىك ھوقۇق مۇستەقىللىق دۆلەت. خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسمى ئەمەس. بۇ بىر ئەمەلىيەت ۋە رېئال ۋەزىيەت. خىتاي ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمىدا غەيرىي رەسمىي نەتىجىگە ئاساسەن غەلىبە قىلغان جو بايدېننى تەبرىكلىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن باياناتىدا مۇنداق دېدى: بىز ئامېرىكا خەلقىنىڭ تاللىشىغا ھۆرمەت قىلىمىز. بايدېن ئەپەندى ۋە خاررىس خانىمنى تەبرىكلەيمىز. ۋاڭ تەبرىك سۆزىنىڭ نېمە ئۈچۈن كېچىكىپ ئېيتقانلىقى ھەققىدىكى سوئالغا جاۋاب بەرمىدى. ئەمما نەتىجىنىڭ ئامېرىكىنىڭ قانۇن تۈزۈملىرى ۋە تەرتىپلىرى بويىچە ئىسپاتلىنىدىغانلىقىنى ئەسكەرتتى. خىتاي ۋە رۇسىيە ئالدىنقى ھەپتە سايلامدا غەلىبە قىلغانلىقى ئېلان قىلىنغان بايدېننى تەبرىكلەشتىن ئۆزىنى قاچۇردى. 11-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمىنىڭ نەتىجىسى توغرىسىدىكى مۇنازىرىلەر داۋاملىشىۋاتقاندا، غەيرىي رەسمىي نەتىجىگە ئاساسەن 306 ۋەكىلگە ئېرىشكەن بايدېن غەلىبىسىنى جاكارلىدى. يېڭى پىرېزىدېنت 2021-يىلى 20-يانۋار ۋەزىپىگە ئولتۇرىدۇ. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاي تېخنىكا شىركىتى بايتدانسنىڭ خەۋەرلىشىش دېتالى تىك توكنىڭ ئامېرىكىدىكى پائالىيەتلىرىنى توختىتىش ئۈچۈن 15 كۈن قوشۇمچە مۆھلەت بەردى. ئامېرىكا مالىيە مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى مونىكا يازما باياناتىدا، ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ 14-ئاۋغۇست خىتاي تېخنىكا شىركىتى بايتدانسنىڭ ئامېرىكىدىكى تىجارىتىنى 90 كۈن ئىچىدە ئەمەلدىن قالدۇرۇش بۇيرۇقىغا ئىمزا قويغانلىقى ئەسكەرتىلدى. باياناتتا ئامېرىكىدىكى چەت ئەل مەبلەغ سېلىش كومىتېتىنىڭ بۇ شىركەتكە 12-نويابىرغىچە بېرىلگەن مۆھلەتنى يەنە 15 كۈن ئۇزارتىشنى قارار قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان.